الله من جديد مشاهدينا في آخر محطات أمسية اليوم مباشرة على الهواء من مسرحكم مسرح شاطئ الراحة. الحين أجواء أمسيتنا راح تتلون بحضور ضيف مميز في ثاني أمسيات الموسم السابع، شاعر ابتعد كثيرا لكن عودته حملت شكل آخر من الإبداع والتميز. يعرف من أين يقطف الشعر، وفي حضوره غياب لكل التفاصيل الأخرى، وفي غيابه حضور لما خطه من حروف. مشاهدينا رحبوا معي بشاعر الكويت العذب فيصل العدواني. يا مرحبا يا فيصل، المسرح لك. السلام عليكم ورحمة الله وبركاته. يسعدني ويشرفني أن أكون في هذا الصرح الشامخ وفي هذا البلد العظيم وأمام هذا الجمهور الراقي واللجنة الموقرة. قم فز لي يا هاجسي واقدم على الجمع الغفير، شاعرك متنومس وخارج عن نطاق السيطرة، يسخر اللي ما يصير نقيله ما والله يصير، لأن القصايد تفتخر به والتبختر بختره. أنا ضميرك لنشده ولا أنت ما عندك ضمير، يا كم ليل نحاربه جفني عشانك وسهره، واليوم ما عندك عذر دامك في هالحدب الخشير، إن قستها لي قستها لك بالقلم والمسطرة، قم خاطب أرواح الشعر أبو العلا ولا جرير، وإن جبتها للبحترية وجبتها يا معنتره، أخلص عسى مالك جدا خابرك في مدك كبير، أنا ما جيت من الكويت إلا وفي الراس نعراها. قم خاطب ارواح الشعر ابو العلا ولا جرير، وانسقتها للبحترية وجبتها يا معنتره، اخلص عسى مالك جدا خابرك في مدك كبير، انا ما جيت من الكويت الا في الراس نعره. وسلام تسليمه صباحيه باسم شعب وامير، بالمسك والكمبود وافخم دهن عود معطره، لابو ظبي وابو ظبي دره على قطعه حرير، مقدره ومعززه ومقدره. لابو ظبي وابو ظبي قطعه على درة حرير، مقدره ومعززه ومعززه ومقدره، يا قايدة سبع توحدها على كتاب منير، لين اصبحت رمز التباهي وللعروبه مفخره، ترقى على متن السحب وابصر تطورها الضرير، ثم اعتلت للمجد لين المجد دوى يا غير عن باقي الدول وش هو بقى ما فيك غير، حتى نسايم ديرتك ما كنا هلا مبخره، يا سيدة هذا الزمن لو صرت في حبك أسير، ما لمت قلبي لو خفق يمك وهالضلع كسره، يا سيدة هذا الزمن، يا سيدة هذا الزمن لو صرت في حبك أسير، ما لمت قلبي لو خفق يمك وهالضلع كسره، حافظك ربي من طمع من لا يجير ويستجير، من شر حوثيها وطالعها مع اللي ينصره، في الشرق متربص لنا يلا عسى ما له نصير، ويرسل بشبان العرب من مقبره لمقبره، لكن جهل بنا كما يوم عبوس قمطرير، قوم عزاوين تدك الضلع وتفتح جره، لكن جهل بنا كما يوم عبوس قمطرير، قوم عزاوين تدك الضلع وتفتح جره، حنا هالطالات والفزعات والسيف الشطير، وحنا مقابيس الوغى لا ثار بالجو غبره، وحنا لأصاح المنادي واعتلى صوت النذير، نخلف هقاوي من هقاوي الرد كيده بنحره، يا موطن الأبطال شعبك ما اختلف فيه المسير، وحنا عصابة راسها المطنوخ وحزام ظهره، ما دام راسك يا الجبل شامخ فلا شيء يضير، ومحمد اكساس الجبل ثابت ولا اهتز شعره، ما دام راسك الجبل شامخ فلا شيء يضير، ومحمد اكساس الجبل ثابت ولا اهتز شعره، يمنى خليفه صانع الانجاز والعز الوفير، وشبيه زايد في عطاه وفي وفاه وجوهره، قدها يا ابو خالد وحن من وين ما ودك نسير، من دون راسك نرتكي للموت رجال ومره، ودك هنا ولا هنا ولا هنا، ودك نطير نطير من فوق السحاب اللي مزونه من ممطره، ودك هنا ولا هنا ولا هنا، ودك نطير نطير من فوق السحاب اللي مزونه. وننطره، ودك بحر نبحر بحر ونغزر العمق الغزير. حنا موج العزايم موجنا ما هو بحكيه وثرثره. يا سيدي حنا تحت طوعك وحددنا المصير. العمر لجلك نكسبه نخسره، والنصر لجلك العمر لجلك نخسره، والعمر نكسبه، والعمر لجلك نخسره، والنصر بإذن الله يجي طال الزمن ولا قصير. واللي نوانا بالغدر لو من جسدنا نبتره. سلامتكم وشكرا يا جماعة الخير. كل الشكر لك يا فيصل لحضورك الطيب. الابداع والتميز بيض الله وجهه، وفؤاد التوفيق دائما ان شاء الله.